علی تو وہ چیز ہے جو پتھر کو آب کرے، جس کا خانہ خرابیو مولا علی آباد کرے۔ یا علی منگا غازی دیا خیر، یا علی منگا غازی دیا خیر، بھاوے دن ہووے بھاوے رات ہووے بھاوے ہون دوپہر، یا علی منگا غازی دیا خیر، یا علی منگا غازی دیا خیر، چلو۔